طبعا بالنسبة للواقع الزراعي الحالي، طبعا ببداية الموسم الزراعي كانت هناك كمية لا بأس بها من الأمطار، تلاها فترة من الانحسار المطري أدى إلى توقف النمو غالبية المحاصيل البعلية. بعدها كان هناك كميات كافية من الأمطار أدى إلى تنشيط النموات الخضرية. حاليا في الوقت الراهن طبعا هناك أكثر من 10 إلى 15 يوم أيضا انحباس للأمطار. لا نستطيع القول حاليا بأن الوضع المزروعات هو سيء إلى نوع ما. الوضع حاليا يمكن القول أنه جيد خلال حتى الأيام القادمة، خلال 5 أيام إلى أسبوع. بعدها نتيجة زيادة النموات الخضرية وارتفاع درجات الحرارة، وبالتالي زيادة الاحتياجات المائية للنباتات، سوف يلاحظ أنه هناك نقص في النموات. Ê bi rastî jî aneka gibaran gidereng bikeve wê hebkî zor be. Ji ber zad giş vir nîket. Yanî zadê ê gizû jî danîne vir nîket. Lano baran nehat, dereng derket. Gava derket jî qirra bi ser dihat. Bi dû du baran hat, bi dû du dîsa qirra hat. Ê anka zad gelekî emrî biçûçik. Yanî bi baweriya min di meha sisiya û çara de yanî ser 150, 180 heya 200 milîneyê û muwezzeh bi. Ma hasîlê etrîn ma neh xelkê anka kemûn danî. Yanî û qirra jî bi ser dihat belkî hîn derneketibû jî. Yanî ê min bi xwe min kisbera danî, min kemiyak baş jî danî, neh zîl dayî. Ew jî mehasîlê etrîn e. Nîsk derketine bi yanî zad gelkî biçûçik e. Zad gelkî zêde zêde biçûçik e zad. Ji ber wilo ku baran neyê û barana ku anka heraret gelkî munasib e. Yanî heraret anka 18 yê 19 yê cewekî gelkî munasib e. Îca ku baran neyê wê gelkî zehmet be. Ev qismê ê ê ê edî. Bes em dixwazin girêveberî dema zîraetê bikin. Mentiqa me serê sedî ne not, serê sedî 99 zîraetî yanî. Û iqtisada a a aboriya a mentiqeyê giş ser zîraetê yanî. Zîraet bi xêr be yanî wed'a bi xêr e. إيه، والنسبة ده حاجة الحنطة، نجي على قلم الحنطة يعني نقول عرفت علي السنة يعني ما شاء الله بل ولا السنة جت أمطار كثيرة فما قدرنا نحصد الصفراء إلا تأخرنا، ودحج الحناطي شلون صارت فما لحقت مثل ما بدنا احنا، يعني ربعية وشغلة وشيتين. الحنطة لازم الحستين يا أخي، مو هيش 40 يوم ما شفنا مطر مزبوط. الحستين احنا لما بدنا المطر ما جاء مطر، والحمد لله هذا كله من امر رب العالمين، وان شاء الله انه يصير امطار غير هالوقت هذا، عرفت علي؟ السماد معلم، السماد اليوم كيس السماد الاوريا حقه 31 دولار، عرفت علي؟ 31 دولار. فاين هنا لازم في دعم للسماد يرخص اكثر من هيك، يعني كفى الله يرخص 31 دولار، اضربه على السوري ايش قد حقه؟ عندك اترابي، اترابي ايش قد حق الكيس السماد؟ اترابي حقه 52 دولار. ما عاد حدا يقدر يحط ترابي يصير موسم. انا احكي لك عن نفسي، انا كفلاح احكي لك عن نفسي، ما عاد اقدر احط ترابي، يعني ما صار حاط ترابي، صار لي سنه ما حطيت ترابي. اول كان ب 70 وب 80 الف احط ترابي، صراحه يعني ما عاد اقدر احط ترابي. اوريا شحيحه كنا نحط للدونم كيس، على حسين ما عاد نحط 20 كيلو 25 كيلو، عرفت علي؟ فهذا هو سبب قله الانتاج.